سنگت آدھے تو دوست آدھے تو پارٹی نا نظریاتی انگا فکری انگا سنگت آدھے تو عید اس کنے پائے ہوئے سنگت آدھے بلوچستان نیشنل پارٹی نا سیاست ارا روخ چلیں گے اسٹ بلوچ سیاست بلوچ راج اچھی بلوچ قوم نا نظریاتی ہو قومی تشخص اور او نا راجیہ عزت نا سرگرزی بلوچستان نیشنل پارٹی نا اولی کو قومی و نظریاتی انگا ایجنڈا ہے ارٹمی کو عید دادے کہ بلوچ راج اچھی بلوچ بلوچستان اچھی بلوچ قوم نا ترقی او نا خوشحالی بلوچستان نیشنل پارٹی نا او فکری انگا کسر ہے کہ او نا مقصد تو نند دارے پورا بلوچستان اچھی بلوچ قوم نا مونا حاضر مرینے بلوچستان نیشنل پارٹی خالی بلوچستان کی قربانی دیتانے بلکہ بلوچستان نیشنل پارٹی نمیدا سما مرے کہ ہمو درد تکلیف ہے کہ نم محسوس کے رے ہمو درد تکلیف ہے ننا قائد سردار اختر جان ننا پارٹی نا سنگتا تینا اس تچ محسوس کے رے بے سیمان آلا سرزمینہ اسے خون و کشت خون اس چلیں گا خدا چاہے کھت دا کشت خون خالی نما استاد چپی کتب دا کشت خون ہر دے ننا استاد چپی کرے نے ہر دے نن خڑی خلکنن نمیدہ سما مرے کہ نما قائد سردار اختر جان ہمو بہترین انسان ہے کہ او نما دکھ کا تھا درد آتا رکھتا ذکر کے او نا خنگ خڑی کا تھے ہم پور مرے رہے تنو بہترین و قائد اسے نما خالی دا دکھ کو درد ننا اس تٹ یفیلوں کنا بلکہ ہمو سوچ و فکرم نن تو ارے کہ نن بے سیمن عوام پورا بلوچستان نا عوام ہے ہمو شعوری انگا و فکری انگا علمی انگا و معاشی انگا ترقی اتن تے کہ نم تینا جن ننا بلوچ مننگا اور بلوچستان نیشنل پارٹی نا سنگت مننگا فخر محسوس کے رہے وقت نا کمی ہے اتنا وقت تینا قائد سردار اختر جان کے ندر کے ہوئے اور لیکن اسی ہی تصفاف اونا مثال اکنما مونا رے رکھ دا بے سیمنہ روشنائی دا بے سیمنہ بٹم بلہ بجلی نا اسکیل